بار خوندکار هێژا و دەلال مامۆسەرەودا وەرەیە زمانی کوردی وێنەیەکەن و بەردەوامیە تیپێ خۆی کوردی دکن ئیرۆ ئەمێ دەرباسی تیپەکەن و ببن و تیپامەی ئیرۆش خوێ تیپا هە هە تیپامەی ئیرۆ تیپا هە هونکارن هن میناک سەر تیپا هە بێژن ئەم کارن بێژن وەکە ناو هێلین آنجی هۆگر هەڤال هێک هێنار آنجی ئەم کارن بێژن هرچ ئەو ژیش خۆ لاورێک مەزنن هرچ لڤێدەکێ هن میناک li ba me hene û tîpa he tê xuyanî dike. Em karin bêjin hirmî ji xwe tîpa he destpêka peyvê de hatiye tîpa mezin hatiye nivîsandin. Tîpa he weke here tîpê ya mezin jî heye û ya biçûk jî heye. Em karin bêjin ya mezin wisa ye û ya biçûk ji xwe wisa tê nivîsandin. Tîpa mezin û ya biçûk ya mezin destpêka peyvê de tê nivîsandin û ya biçûk jî an jî nîvê peyvê de ye an jî di dawiya peyvê de tê nivîsandin. Em karin bêjin em vegerin mînakê xwe hirmî he li vê de tîpa mezin e ji ber çi ji ber gê destpêka peyvê de hatiye nivîsandin. Hirmî keleh tîpa he di dawiya peyvê de hatiye nivîsandin bi tîpa biçûk hatiye nivîsandin. Hêk tîpa he destpêka peyvê de ye ji ber vî awî bi tîpa mezin hatiye nivîsandin. Hirmî tîpa he ya mezin hatiye nivîsandin di destpêka peyvê de ye. Keleh tîpa he ya biçûk hatiye nivîsandin di dawiya peyvê de hatiye nivîsandin. Hêk destpêka peyvê de tîpa he ya mezin hatiye nivîsandin. Ji xwe li vê dekê waneya me ser çi diştexile ser çûkan û hêlînên çûkan. Kengî çûk hêkê xwe deytînin û dest bi avakirina hêlînê xwe dikin. Hêk çûk hêlînê xwe di werzê buharê de çê dikin. Kengî dest bi avakirina hêlîna xwe dikin di werzê buharê de. Hêlînê xwe li kûtekê ava dikin çûk li cihekî bilind an jî li ser daran çûk hêlînê xwe ava dikin. Ev hêlînê hanekî dibe ji wan re warek an jî weke mala wan e ew bi xwe mala wan e. Çûk hêlînê xwe li cihekî bilind çê dikin an jî li jora daran ava dikin. Ev hêlînê hanekî mîna malekê ye ji wan re. Di werzê buharê de dest bi lêkirina xwe dikin û hêkê xwe tê de çê dikin. Hêkê xwe jî deyn di wê hêlînê de deytînin. Ji xwe kesek de bixwaze nêzîkî hêka bibe gerek bê ziyan nêzîkî hêka bibe tenê em ê lê binerin û em dûrî wê dikevin. Ji xwe li vê dekê sirûdek li ba me heye em guh didênê bilêvkirina tîpa he. Em guh didin bilêvkirina tîpa he. Li ser çiqilên hinaran hêlîn çêbûn buharan. Li pey hêkên çivîkin li nav dihêlan firokin. Em zarokên dilovan pêşa dibin bê ziyan. Li ser çiqilên hinaran tîpa he xuyanî dike bi me re. Hêlîn tîpa he hêlîn çêbûn buharan tîpa he di nîvê peyvê de hatiye nivîsandin ji ber vî awî tîpa biçûk hatiye nivîsandin. Li pey hêkan çivîkin li nav dehêlan firokin. Em zarokên dilovan pêşa dibin bê ziyan. Ji xwe wek me got em zarok an mezin
ام پیشا دبن بوان هیکا آنجی ام نزیکی وان دبن ام تنه لیدی نرن به ام زیانه بکینن هیکی چوکا چما جبرگه زاروکه چوکان دهندره وان هیکا دیه ام تعدیه لی ناکن امی آن الویده که ناس بکن به چاوا تیپا ها دناوا پیویده ام میزه دکن بوهار تیپا ها دنیوه پیویده هاتیه نویساندن جبر بی آوی تیپا بچوک هاتیه نویساندن بوهار هێلین هون دەزانن چما تیپا هە دناوی هێلین ده تیپا مەزن هاتیە نویساندن بژی ژوەرێژ بەرگێ دی تیپا دی دەستپێکا پەیوێ هاتیە نویساندن جه هون مەیزەتکن تیپا هە بە ئاوایەکی بچووک هاتیە نویساندن ji بەرگێ دی داویا پەیوێ دەیە buhar تیپا هە دنیوه پیویده هاتیه نویساندن با آوایکی بچوک هێلین تیپا ها یا مزن هاتیه نویساندن جه تیپا ها یا بچوک هاتیه نویساندن شخوا عملوه دکن میزه دکن تیپا ها دناوا تیپان ده به چاوا هاتیه نویساندن و ام چاوا و میزه دکن جناوا تیپا ورم کارم بیجیم و ده از تیپا ده و از نشان نکم جبر تیپا هاش مهاتی خوستن از وی میزکم از وی نشان بکم هل ور تیپا مزنه یا آم بچوکه بجی جواره تیپا ها یا مزن هاتیه نویساندن از وی نشان دکم از دردور آوی خسکه که چه دکم ره از خیزک ناکم او از اوجی خیزک ناکم ها تیپا بچوکه یا آن مزنه تیپا هل ور تیپا بچوکه از دردور آوی خیزکه که چه دکم تیپا ب از خیزک ناکم ها از تیپا ها خیزکه که دردور آوی چه دکم لویده ما تیپا ها دناوا پیویده ما ذکر امی چاوا تیپا ها دناوا تیپان دمی ذکر آوای نویسا تیپا ها شخوا تیپا ها سی خیسکل بامنن از جور داد کبن بینی عینی اوجی از جور داد کبن بینی دنی بیویده از خیسکه که چه دکم اف یا مزنه آف چوک خیسکه که از چه دکم هر دو خیسکه بینی تنه از وصا دکم اف تیپا ها یا چوکه راجم پی نوسا خواه و نوسا خواه بو ماموسته خواه بنویسینن آوای تیپا ها انا امل بر جارک ده دنویسن تیپا ها شخو دست پیکی وصایه جارک ده از چه دکم از خیسکه که تخم نابواندم و چه کر بو ماموسته خواه دست با آب چوک دکن از جوردات کبن عینی او از وصا دکم اف تیپا ها ام برنگه کی دجی تیپا ها دن ویسینن تیپا ها یا مزن یا بچوک آمزن اوه اف تیپا هایه بچوک عینی او از دخیسکه بنیدت شغلم از درناکوم جور امی هول بدن تیپه گمه برنه امی هن ناف بنویسینن آنجی ازی بالاهی آنجوار بنویسینن هون کاربن وان بالاهی خواه تشتکی تیپا ها تیخینی از کارم نفردینم اشخواه ما بالاهی دانینه و هن تیپ امی بالاهی خواه تیپا ها تیخینی جبگه ناوک خودی واته بمره درکبه شما هاتی خوستن تیپا ها ام تیخن بالاهی ده لی هوالنو گوه بدینی ناس بکن کنگی ام تیپا مزندن ویسینن و کنگی ام تیپا چوب دن ویسینن شخوا ما گو دست بکا پیوه ام تیپا ها یا مزندن ویسن و دنی به پیوه ده آن داویا پیوه ده ام تیپا ها یا چوب دن ویسینن والاهی عمل ویده کش ما هاتی خوستن ام تیپا ها دینن گیمل ور تیپا ها دانی بو ناوکی خودی و تب مره امی هول بدن به هبره بخوینن ام کارم بیجن هیک
ما تيبا هبرية ما آبر ما كابر نافكي خودي واتا هيك والا هي ويدكي از ديسا تيبا هاي يا مزن ديتينم جبر چش برگی دست بکا پیوی دیه ناوی هێلین بمردر کرد هێلین دیسا استیپا هات خم والا هي للفيدك استیپا مزن یا آب چوک دنویسم استیپا بچوک دنویسم جبرگی دنی بی پیوی دیه از دنویسم و از دخوینم بی چو مردر کرد بوهار وهر وها تيبي جما برنه هوني حموكا وگرينن هوني البشيا خودينن هوني هول بدن هون نافن خودي واتا جي درخينن شخوا امراجن پرتوكا خوا سر رو پلا صد و پنجان تيبا هاش مرا نويسان دنه اواي نويساوي هن خال جمر دانينه امت سر وان خالارا بمشن و تيبا ها بمرا دركبه از درم رو پلا ده صد و ششان ده هنداری البام هنه شخو لجور تیپا ها آوایا کی مزن هاتیه نویساندن و رنگ کرن لرخوه تیپا ها نویساندن لی رنگ نکرنه رنگ هونجی حز بکن هونه رنگ بکن هونش کسک حز بکن هون زر حز بکن صور شین هون چه رنگی حز بکن هونه تیپا ها رنگ بکن شخول ویدکی هونه نابا ونه آن بکینن هف و آد دواجی بوی آوایی هونه چیکن به هیوی ما دمک خوش مبهب دوره در باس کر بمینن خیر و خوشیده